حاصل نے کسبہ جاہل کے سنگت کتاب زمانہ خراب تک روشنی اسمرک نے خنی اس کلم حرف داسا بنکنے کناسا ہنک آسمانا چنانا نبانا سوال و جواب چتے نا حساب کنا پنت حلنی زرس خمت ملنی توبے اثر مادنو ہمت اسکے مرکبہ شعورس کنا خنت نورس تینا نسل کندر کسرس ملک مل اگر یہ تکی سکنی آباد مرے سکنا مل خیال کے پنامونی ہرس پس مفیس کس نموتا شغان خلق نیرت تعلیم دریا قدم ہر سمونا نی منزل خنے سکتو بیا سلے سک مفیس سکنی دم درد علم سمندر علم روشنائی جہالت تبائی چنا خان جامر تینا کون شامر مرک خان تدید از وطن کی امید از نی خوانست تو جانے تینا سمجھ جانے مرے سک سرنی علم کے سگرنی علم تو محبت مرے نے حقیقت کتابوں سفر نانی ٹکر جگرنا کتابہ روسا کڑا خملو سب نشان اس وطن دا درتی چمنا نماڑی گدان کے تینا بابا جان کے کرک علم حاصل مرک نن کے قابل مرے جوان قسمت ننینا ضرورت نی وقتا بروکا او تعلیم کروکا نداسا چناس پدا بادشاس نے ایک دن سبق کا سرس نن کی لکس نی ڈاکٹر مرے سا نی لیڈر مرے سا نی ڈاکٹر مرے سا نی لیڈر مرے سا نی وقتا بروکا کی رہبر مرے سا نرندت برے رنائی تے حلے رنا دوٹی مرور کلی خوانس کنا پت زبانے لکھے سکنی حق کے حلے سکی خوانوں سے جوانس کنا علم شانسی محتاج متوٹائی بے تاج متوٹا کنا وقت قسمت نے کیوا نصیب اپنی خوانا سفیر منی علمت امیر میں مرکنی سخیت نن کے خوشیت مرے علم راجب خوان سماجت نظام دل جلے لکستف گلائے کنا مار سفیر جان پینا علم کرشن نیا پر شنکی دا وقتو چنکی نا اسکول رائے کنا دا دعائے کنا حالتے ہوری تمو کریٹ مر کنا وقت نانے ہمو تخت نانے اخوان توڑ دہالے کنا زن بدالے نخوانا سفیر پل مر علمت امیر پل نخوانا سفیر پل مر علمت امیر پل نظام دل جلے نا کستف گلائے نظام دل